السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اساں بالآخر اوں جگہ دے اتے پہنچ ڳیوں، جیڑھا ساݙے دوست the farm house ہے۔ مطلب، اے پچھوں تساں بیک گراؤنڈ ݙیکھ سڳدو، جھاڑیاں، چھوٹے چھوٹے ٹٻے۔ تے میں تہاکوں اتھوں دی زمین وی ݙکھینداں۔ اے حالی آباد کاری جیڑھی ہے، انہیں کرݨی ہے انہوں تے۔ کجھ زمین آباد ہے، کجھ زمین غیر آباد ہے۔ اے تساں جیڑھا ݙیہدے پیو، ہک آبی گزرگاہ ہے، اتھوں پاݨی آندے، مطلب چھوٹی جہی نہر وانگوں لڳدی پئی ہے۔ اے ݙیکھ گھنو، اتھوں دی زمین دی ہے تے ہک اے ریت ہے۔ جھاڑیاں تساں ݙیکھ سڳدو اتھاں، مطلب اے میرا خیال ہے اینکوں پھوڳ آہدن یا کھپ آہدن، کیا آہدن، ایویں ککر دیاں جھاڑیاں، اے وہ۔ اوندے بعد اوں ساݙے دوست نے اتھاں آ کے، مطلب، ہک حوالے نال تساں آکھ سڳدے ہو کہ جدید فارمنگ کوں اپنائے۔ میں تہاݙی خدمت وچ عرض کراں کہ اے بارانی علاقے ہن، بارانی ٹوٹل۔ انہاں دا دار و مدار آباد کاری دا بارش دے پاݨی دے اتے ہے۔ او پچھوں تساں پہاڑ ݙیکھ سڳدو، اتھاں نزدیک ہن پہاڑ۔ میں زوم کر کے اگر ݙکھا سڳاں تہاکوں، تے اے ٹھیک ہے نا سی؟ اتھاں جیڑھے ویلے بارش تھیندی ہے، پاݨی اے جیویں اے آبی گزرگاہ پئی ہے، اتھوں پاݨی آندے۔ پاݨی آوݨ دے بعد لوگ اپݨے کھیتیں دے وچ انہاں پاݨی لیندن۔ کھیت وچ کیویں پاݨی لڳدے، اے ہݨ تساں ݙیکھ سڳدو کہ اتھوں کٹ تھیا ہوئے، چھوٹا جہاں اے کٹ ہے۔ اتھوں نکتھے پاݨی، ولا ڳئے اڳوں اس بند دے وچ۔ اوندے او کنارے ٻدھے ڳئن۔ او اے ݙیکھ سڳدو، کنارہ ہے ایویں، اے ایویں۔ اچھا، ایں درمیان دے وچ پاݨی فل کر ݙتا ویندے، بھر ݙتا ویندے۔ پاݨی بھرݨ دے بعد جیڑھے ویلے ایندے وچ ریڄ یا وتر آندے، تے بیشتر اتھاں ٻاجھری، جوار یا چݨے جہیں فصل جیڑھی ہے او کاشت کیتی ویندی ہے۔ ہک المیہ اے ہے کہ اتھاں درختیں کوں خود رو جیڑھے درخت ہن، اے جیویں کنڈے دا درخت کھڑے تھیا، انہیں کوں اتھاں چرواہے لوگ بڑی بے دردی نال او کریندن۔ اتھاں ݙیکھ سڳدو ہر درخت، ایندے اتے اوہا ٹہنی بچی کھڑی ہے جیڑھی انہیں دے ہتھ نہیں آئی، مار نہیں سڳی یا اپروچ اچ کائنی آئی۔ باقی درخت بالکل ننگے تڑنگے کر ݙتے ڳئے تے گھنے درخت نہیں بݨ سڳدے۔ ݙیکھ سڳدو اسے واسطے کہ انہاں the care کائنی، اور جیڑھے مال چراوݨ والے لوگ ہن انہیں کوں کٹ کے اپݨے مال کوں کھوا ݙیندن۔ ݙیکھ سڳدو کافی دور دور تک کوئی آبادی کائنی، کشا کائنی، ٻوٹے ہن، جھاڑیاں ہن۔ اے ݙیکھ سڳدو، مطلب اس قسم دا ماحول ہے۔ اتھاں آباد کاری خاصی مشکل ہے، کیونکہ پاݨی جیڑھا ہے زیر زمین، اگر تساں ٹیوب ویل یوز کریندو تے او کم از کم 300 فٹ کنے زیادہ گہرائی ہے تہاکوں دستیاب تھیندے۔ جیویں تہاکوں ݙسائے سے کہ اس زمین دی رقبے دی او تیاری کرویندے پئن، ٹریکٹر کم کریندا پئے۔ اتھاں انہاں دا ارادہ ہے کہ مرچاں کاشت کروں۔ تے اے کھیت جیویں تہاکوں ݙسیم لیزر لیول تھئے ہن، اور اتنی پیاری گندم تہاکوں نظر آندی پئی ہے، اوندا واحد ریزن ایہو ہے کہ لیولنگ وی ٹھیک ہے، کھیت جیڑھا ہے بڑا پیارا لڳدے، سوہݨا لڳدے، فصل ہکو جہی ہوندی ہے، اوندے نال پاݨی ہکو جہا ویندے۔ تے ولا اوہا ڳالھ کہ انہیں اپݨے ٻنیاں دے اتے، رستیاں دے اتے درخت لا ݙتن، جیڑھے انشاءاللہ کجھ ݙیہاڑیاں دے بعد تناور درخت ہوسن اور اے سین مختلف ہی ہوسی۔ ہݨ اے ݙیکھ سڳدو، اتھاں انہیں پائپ فٹ کیتن، جنہیں دے وچوں اے آندا ہویا پاݨی ایں پائپ دے وچوں گزردا پئے۔ اے ݙیکھ سڳدے ہو پائپ انہاں دے وچوں گزر کے کتنا تلے ڈھاندا پئے۔ تلے ڈھاہݨ دے بعد اے موڑ کٹ کے ایݙے کھیت دے وچ ویندا پئے۔ اے ہݨ انہیں اپݨا رستہ بݨایا ہوئے۔ رستے دے ݙونہائیں پاسوں درخت لڳے ہوئے ہن، ایں پاسوں وی، ایں پاسوں وی، چھوٹے وݙے تمام درخت۔ لیکن میں جیویں تہاکوں ݙسیا، اتھاں ریت ہے اور تساں محنت ݙیکھو انہیں دی کہ انہیں رستے کوں ٹھیک رکھݨ دے واسطے ایندے اتے سبس سٹوائی ہوئی ہے، سبس۔ اے سارے رستے دے اتے سبس سٹی ہوئی ہے تاکہ آوݨ ونڄݨ اچ آسانی رہ ونڄے۔ ایویں اتھوں فصل دا سین بڑا پیارا ملݨے، زبردست ملݨے، میں تہاکوں ݙکھا گھناں۔ اے اوندی کہی لاتھی ہے، اے اوندا چائے دا تھرماس لاتھے، اپݨا کم وی کریندے، کھاندا پیندا ہی ہے۔ خوش ہو، ٹھیک ہو؟ میں جیویں تہاکوں ݙسیندا پیا ہم کہ پاݨی گزارݨ واسطے ریت آلے ایریاز اچ او کھال جیڑھا ہے تہاݙا او وسیع تھی ویندے، ترٹ پھٹ ویندے، مٹی کردی ہے اوندے وچ۔ انہیں اوندا توڑ اے کڈھے کہ گھاہ جیڑھا عام طور تے گراسی پلاٹ لایا ویندے، او چا کے کھالے دی سائیڈ دے وچ لا ݙتے نے، جیڑھا کہ وقت دے نال نال آپے پھیل ڳئے۔ لہذا ہݨ پاݨی گزردے ہوئے نہ کھال ایکسٹرا کٹاؤ کریندے، نہ پاݨی لڑھݨ دا امکان رہندے۔ انہیں ایں طرح پاݨی دی گزرگاہ کوں یا کھال کوں سیو کر ݙتے۔ ولا اوہا بے رحمی میں تہاکوں ݙکھیساں درختیں دے نال، جیڑھے چرواہے کریندن کہ ݙیکھ گھنو، درخت کوں کٹ کے اپݨے بھیݙیں ٻکریاں کوں کھوا ݙیندن، لہذا اے درخت تن من تھئے کھڑن، لیکن جیڑھے پودے انہیں روائن، انہیں دی نگرانی وی ہے، انہیں دے اتے جھاڑ وی ہے، انہیں کوں کٹیندا کوئی کائنی، لہذا او محفوظ۔ سوچیندا پیا ہم کہ اے بلب اتے کیوں ٻلدا کھڑا ہوسی؟ ولا انہیں کنے پچھے سے تو انہیں آکھیے پاݨی جیڑھے ویلے لڳا کھڑا رہے نا، دور دور کنے ساکوں اے نظر آندے اور اساں اندازہ کر سڳدوں کہ ہݨ بجلی ہے پئی یا شام تھی ڳئی یا اندھیرا تھی ڳیا تے بجلی دا پتہ، کیونکہ انجن ہووے، پیٹر ہووے، اوندی آواز تو بڑی دور تک آندی پئی ہوندی ہے نا۔ اے چیز سائلنٹلی چلدی پئی ہے، لہذا ایندا ایویں پتہ نہیں لڳ سڳدا۔ ہک بلب مستقلاً ایندے اتے لا ݙتا ڳئے، جیڑھا کہ نشاندہی کریندا رہ ویندے کہ لائٹ ہے پئی اور ساݙا ٹیوب ویل چلدا پئے۔ اے سئیں تشریف گھدی آندن سردار ناظم خان امداݨی، اپݨے نال عیسیٰ خان، اپݨا مزیرا سمجھ گھنو یا ہٹھائیں سمجھ گھنو اوندے نال۔ کیا ہے کھیت شیت جو پھری ونڄے ماحول؟ ماشاءاللہ، رڑ ٻہوں چنڳی ہے۔ ہاں۔ تے اݙو کنوں اڄ اتھاں سردی ساکوں زیادہ محسوس تھیندی پئی ہے۔ ہوا کھلی کھڑی ہے، ٻہوں ٹھڈ ہے۔ سردی واقعی زیادہ ہے۔ سردی بہت زیادہ ہے۔ گودا، پچھلے سال کنوں ایں سال کݨک کیا آہدی ہے؟ چنڳی نظردی؟ رڑ چنڳی ہے۔ پچھلے سال کنوں۔ اچھا۔ جیویں کہ سردار ناظم خان ݙسیندا پیا کہ سردی اتھاں ٻہوں زیادہ ہے، واقعی ہوا گھلی کھڑی ہے بڑی ٹھنڈی ٹھنڈی۔ تے ساݙی گاݙی او آندی پئی ہے۔ میݙا خیال ہے کہ اساں ہݨ کلوز کر کے ایں وزٹ کوں پچھوں تے گھر لو ول ویسوں۔